السلام علیکم دوستو، خیریت ہے؟ ٹھیک ہو؟ میں وی ٹھیک ہاں۔ میں امید کریندا میرے تمام دوست انشاءاللہ تعالیٰ خیریت نال جناب ہوسن پئے۔ اوں توں بعد دوستو، جیرھے نویں دوست ساݙے چینل کوں ݙیہدے پئن، انہاں کوں میں گزارش کریساں ساݙے چینل کوں سبسکرائب وی کریسن، لائک we جناب لازمی کریسن تے کمنٹ وی کریسن۔ اوں توں بعد دوستو، ہک واقعہ تھئے کوئٹے دے قریب جناب، او میں کہ دوستاں نال میں شیئر کر ݙیواں جناب۔ او واقعہ اے ہیوے، چار چھوٹے ٻچے تے ہک مقصد ہے انہاں دا وݙا آدمی، مقصد یا پیو ہا یا، اے پوری تصدیق حالی تک جناب کائنی تھئی۔ تے پنج بندے اے تصدیق جناب تیز دھار آلے دے نال، مقصد چھرے دے نال انہاں کوں اپݨی سرائیکی زبان وچ آکھوں یا قتل کر ݙتے نے۔ تے حالی تک جیرھے مجرم ہن، انہیں دا وی کوئی پتہ کائنی دوستو۔ اللہ تعالیٰ معاف کرے انہیں بندیاں کوں، اللہ تعالیٰ جنت الفردوس دے اندر اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے دوستو۔ اے دعا منگسو انہاں دے حق وچ۔ جیرھے مقصد مجرم ہن، او وی حالی تک گرفتار کائنی، پولیس دی اریسٹ دے وچ جناب کائنی۔ اللہ تعالیٰ معاف کرے تے او وی بہتر ایویں اپݨے کردار تک پہنچݨ، سزا تھیوے جناب سخت کنے سخت۔ ساݙی حکومت کوں چاہیدا ہے جلدی جلدی انہاں کوں ڳول کے سزا ݙیون۔ ٹھیک ہے دوستو، ایہا ویڈیو تہاݙے نال شیئر کرݨی ہے۔ ول ملسوں ہک نویں ویڈیو نال۔ اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک لازمی کریسو، کمنٹ وی کریسو جناب۔ اللہ حافظ، اللہ حافظ۔